نو دا الله لوی نعمت تی چی زمان پا دی زنونو کی دیو بسر محبت پیدا کرده دی. او دا دیس محبت تی کم چر دین پا بنیاد دی چی دا گره دا آغا رشتی نم زوروری کم رشتی چی دا وینی کل نا کل آغا رشتی کم زوری شی خدا نا کم زوری کی گی اللہ دا چی ایمان کم زوری شی دی خبرم دا ایمان سر تلالی شوی دا سمر چیستا ایمانی دمر دا مومنان و سرستا تعلقات و محبتی سمر چی ایمان کمی گی دا رشتی کم زوری کی گی چی زیادی گی بیا دیری نو دلتم خبر دا ایمان دا مثال که سر دیندار دی پا دینداری که اوچت تی دا آغا سر زمان مینم اوچت دا بیا یو سڑے دینداری کی کمزور دے زمان مسلمین ہم کمزور دے یو سڑے بیدین دے نی لگی دا اللہ سر دا اللہ دا پیغمبر سر دا مو سرم دے لگی نو کل دا رشتہ دمر زورورشی یو دمر خوگشی چی بیدوینی رشتہ اتم نرسی او دوینی دا رشتہ دا رونو توگر دا یو بل سر چی دا یو بل یعنی آغا رشتے دا دیو بل سر چی دیو پلار نا دیو مور نا پیدا دی دیو پا منسکیم خبری رازی دا زمکا زماو و دستاو و دا جیداد زماو و دستاو زما وڑو تی دوی و زما خزی تی دوی و اگی تی دوی و دی تی دوی دا قسی میسی دوی کئی خود دا قسی میسی باید آغا چا سر نرازی چا سر چی دی محبت و رشتے دی ایمان پا بنیادی آغا سر بودی دا خبری نرازی دیکھ چالتا اگر تعلق اگر بیل آلا چھے ایکی دا خبری نہیں ایکی دا نہیں چھے دا مالدار دے دا غریب دے دا تور دے دا سپین دے نو دا دا اللہ سبحانہ وتعالی اچھت نعمت تے گورا منگا اس پختو جب ہوائیو چھے سڑے منگ سر ملوشی مسلمانی و عربی بس منگ تزان قربانو اگر زمان نزان قربانی حالاکہ اگر عربی دے منگ پختانا اگر دا بل ملک منگ دا بل ملک اگر قوم جدا زمان قوم جدا داغا عادت جدا زمان جدا او بیام دمر محبت تے او بسر دی پختنو کی چو سیو سڑی تاسر ملوشی امستاد کیری بی امستاد علاقی بی پختو بوی عادت او تقالید بی یو شینی او تا توی چیز اندوی ما بیام دیو سر محبت نی دا دی ایمان دا محبت دو مزور وردی دیو علاقی یو جبا یو شن عادات و تقالید چی ایمان دیدی در کو اگر رشتہ ختمش او یو سڑے انگریز دے اپریقی والے دے عربی دے سوڈانے دے مصرے دے پانجابے دے دا قسی نشتی بیا چی بیدی دا قوم بدل لے قسی بیدل تا دا ایمان دے چی رازم انگرور دے او دا باز پختانے جاہلان چی نا دا اسلام نخبری او نا دا اچتو خیونو نخبری دا گوی پا مجلس کی چکینی بس یو ٹکے ہوئی پانجاب کتا و پانجاب برا او پانجاب دیسے و پانجاب دیسے او یا او پی نور و قومنو پوری خان دی دا دا جاہلان و خلقو کار دی دا دا جاہلان و خلقو کار دی یو قوم پا بل قوم بانی دا آغا وقت پوری نیشی اچھتے دے چی سو پوری پا ایمان کی دنی اچھت شئے پا دیوانی کار نکی گی چی پختن دومر تاریخ تے و پختن دا کار کرده و تماچه و سره و توپک و سره دا هر سزن سر جیب کی که ده معیار اگه تقوی ده اگه ایمان ده چی و پانجابه پا اللہ مینی و رب الكعبه چی منتظان قربانه و ده پانجابین او چی و پختن بی دینا پا اللہ پوری خان ده و پیغمبر پوری خان ده و نه دین پیجنه و نه قرآن پیجنه و نه حدیث پیجنه با دیسی پختن زکوم هسه حدیث پختن مانی سکو بانگا اگر که دی خد غلط خبیلی و مالداری و خانی و ملکی و اللہ کهو تبیه گوروم منگا زمان کار او زمان رشتہ اگا دا قوم پا بنیاد نده گره زمان رشتہ اگا دا جبی پا بنیاد نده زمان رشتہ دیو بلسر اگا دا دین پا بنیاد ده دین پا بنیاد زمان دیو بلسر رشتہ منگا او زمان زو کو سمره قومونو والا سمر جبو والا بدی جماعت کرا جمعشی طول و صف کی ولاد یو بسر دا زمان رشتہ دا چی منگ دل تراغی دا اللہ دا پاروز منگ دا کسی نیشتی دا پانجابی دا انڈین دا دا سعودی دا دا مصری دا دا پختن دا کی بر پاک سڑی سا چی ایمان پکی نی نو دا دا اللہ رحم دا چی دا مؤمنانو پا دیزرونو کی دیو بسر محبت پیدا کرده.